رٻڙ، او رٻڙ، ٻاهر نڪري آ. رٻڙ، او رٻڙ، ٻاهر نڪري آ. ها ڪمانڊو ڇا آهي خير ته آهي؟ ادا ڀاء رٻڙ، مون کي ٻارن کي وٺي وڃڻو آهي اسپتال. اڇا. تنهن جي ڪري مان تو وٽ آيوس. مان چيو ادا کان موٽر سائيڪل منگان تاڪه جيڪو هن ٻارن کي اسپتال کڻي وڃان. يار موٽر سائيڪل توکي مان ڏيان ڪمانڊو ڪو مسئلو ناهي. جي جي. تو جي ٻارن جي تو جا ٻار ائين سمجھ مانجا ٻار آهن مسئلو ناهي پر يار جيڪو ئي موٽر سائيڪل ڪاهي ويندو آهي پيٽرول ناهي وجهائيندو ۽ جيڪو پيٽرول ناهي وجهائيندو مانکي وري اهڙي ڪاوڙ لڳندي آهي نه پوء وري مان رنگ بدلائي تي دير ناهيان ڪندو. تون حڪم ڪر پيٽرول مان وجهائيندس. پڪي ڳالهه آهي؟ ها ها پڪي ڳالهه آهي. هل توکي مان موٽر سائيڪل ڪاهي ڏيندو پيا ڪمانڊو سوچي وٺجانء مان به ڪنو ماڻهو آهين ڏاڍو. سائين ڪا ڳالهه ئي نه پيٽرول هوندو باقاعده فل هوندو. ها ها ٺيڪ آهي مان ڏيانء ٿو هتي بيهه تون موٽر سائيڪل ڪاهي ڏيانء ٿو. ٺيڪ آهي ٺيڪ آهي ٺيڪ آهي. ها موٽر سائيڪل ڏي ته وري پيٽرول وجهائڻو پوندو ڇو جو مهانگائي به لڳي پئي آ پيٽرول به وجهائڻو آ ڏسانس ٿو جيترو پيٽرول ڏسانس ليٽر پوائنٽ ها ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ مان بس ٻڌ موٽجانء به جلدي بس مان ڪلاڪ ۾ موٽيم ڪلاڪ گهڻو آ هل ٺيڪ آ موٽ بابا موٽ ڪلاڪ ٺيڪ ٺيڪ آ ٺيڪ آ. ها يار رٻڙ ڏي وڃان موٽر سائيڪل گهرانس گهڻا ڏينهن ٿي ويا آهن گهري ناهي. رٻڙ او رٻڙ ٻاهر نڪرجانء دا او رٻڙ آهي رٻڙ. اڙي ڇا آهي موڳا ڇا تي اچي ڊب ڊب لاتي ٿي وئي دروازي کي يار. ڊب ڊب ناهي خير آ دا اٺن ڏينهن کان پوء آيو آهيان منهن ڏيکايو مائين. خوش ته آهين نه؟ ڏٺل آ تو جو اهو سهڻو منهن رنگيلو ڏٺل آ هاڻي ها حڪم ڪر ڇا آهي؟ ها حڪم ڳالهه اها آهي ته موٽر سائيڪل کپندي آ يار مون کي ڪم آ. تون گهڻا چڪر توکي موٽر سائيڪل ڏيان مان. يار اٺين ڏينهن گهرندو آهين وڃي مهيني کان پوء وڃي تون ڏيندو آن تون. هاڻي ڪهڙي ڪم ايندي آ توکي موٽر سائيڪل ويندي هوٽل تي چانهه پيندي وڃي وري شام جو موٽائيندي ابا مان کي تون پئسا ته ڪونه ڏنا ها موٽر سائيڪل ويل. يار هاڻي آڪڙ جي پيو آن تون موٽر سائيڪل وارو جي ٿي پئين پوء. يار اهي موڳا جيڪا مهڻا ڏيندو آ نه مان کي الله جي قسم آ دل چوندي آ هاڻي تون دوست آ پيارو توکان موٽر سائيڪل مان منع نٿو ڪري سگهان. ڳالهه ٻڌ مجبوري آ مون کي به مهمان آيل هيا انهن کي پڄائڻو آ اڏي تي. اي الائي تو جا ڪڏهن مهمان ويندا يار ڪڏهن مان کي ته نڀاڳا چانهه نه پيائي ٿي هوٽل تي. پيئيندس پيئيندس موٽر سائيڪل ڏي جنهن مهل پڄائڻ ايندم توکي هوٽل تي چانهه پيئيندم. هاڻي مسئلو ائين آ موٽر سائيڪل ڪاهي ويو آ ڪمانڊو. ڪمانڊو. ان جا ٻار بيمار هيا اهي چي مان اسپتال کڻي وڃان ٿو ٻارن کي ڪلاڪ لڳندو موٽائي ايندو پوء پڪائي وڃجانء ڀلي. ها الله خير ڪري ان جي ٻارن ڏي يار. ها ٺيڪ آ هاڻي. چلو ٺيڪ آ دا ها هل هاڻي ٺيڪ آ. هل. پر ڀاء ڀلو ماڻهو آ، ڇو جو موٽر سائيڪل ڏني اٿئي ماکي، هاڻي جيڪو آ موٽر سائيڪل موٽائي ڏيانس ٿو، پيٽرول به وجهايو آ، ان جي وڏي مهرباني ڀاء جي. رڪي رڪي او ڪمانڊو. جي جي جي. يار رٻڙ ڏي مان ويو هوم. جي. موٽر سائيڪل گهري مانس هن چيو ڪمانڊو ڪاهي ويو، هاڻي مهرباني ڪري ماکي ڏي. موٽر سائيڪل توهان کي ڏيان؟ ها توهان پنهنجو ڪم ڪري آيا آهيو. ها ها مان ڪري آيو آهيان. پوء ماکي ڏي يار مهرباني ڪر. ٺيڪ آ توهان کي چيو اٿس نه؟ ها بلڪل چيو اٿس. اچي هي وٺو. ها اوئين يار مهرباني توجي. جي جي. ها. پر ڏينجانس ئي وڃي خير سان. ها خير سان ڏيندومانس ماکي ڇڙو اڏي تائين وڃڻو آ مهمانن کي پهچائڻو آ. ها. ها. ماکي چيائين جلدي پهچائجان. ٺيڪ آ تون بي فڪر رهو. ٺيڪ آ ٺيڪ آ. ڏاڍو گهميو آهين مان سان وڏو مزو آيو آ موٽر سائيڪل تي اهڙيون موٽران ته روز ملين ماکي. ها اهو ڇا ٿيندو پيا. ابو ڙي هي ڇا ٿي ويو. لڳي ٿو ته پيٽرول ختم ٿي ويو آ. ڪمانڊو جيڪو پيٽرول وجهايو هوندو، لڳي ٿو ته اهو ختم ٿي ويو هوندو. هاڻي ڇا ڪيان؟ رٻڙ جي گهر پهچائڻي آ گاڏي، ٻيلي پنڌ ڇڪي وڃانس ته بهتر آ. ابو ڙي پيٽرول ٿي ويو آ مهانگو، مان وٽ آهن ئي ڪونه پئسا. ڇا ڪيان هاڻي وڏو ذليل ٿيو آهيان، موٽر سائيڪل مان ڏاڍو تنگ ٿي ويو آهيان. رٻڙ آهي ڏاڍو ڪنو ماڻهو، هاڻي هن کان وڃي جان ڇڏايان، موٽر سائيڪل ڏيوانس. ها يار پڄايانس. گهر اچي ويو آ سولو هن جو. هتي بيهايان، در وڃي کڙڪايانس، پاڻ ئي نڪرندو، مان هجي گهر. رٻڙ، وو رٻڙ، ٻاهر نڪر رٻڙ، آهي؟ وو رٻڙ! اڙي ڇا ٿي گنجا وري تون اچي وئين مٿو خراب ڪري ڇڏي ٿي ڇا آهي هاڻي هاڻي ڇا ٿي. ٻي ڳالهه ناهي هي موٽر سائيڪل ڪاهي آيو آهيان. اڙي هي موٽر سائيڪل توڏي ڪاڏي ويو هت ڪمانڊو ڪاهي ويو هو. تون جي چئي ڪمانڊو ڪاهي ويو آ ٻار ڇڏيون واپس موٽيو اچي پيو توڏي ان کان مان ورتي آ موٽر سائيڪل. اهڙيون رکان نه ٿپان. ڇو؟ تون ڇو وٺي آيو هوندا موٽر سائيڪل. پوء ڇا ٿي پيو ڪهڙو مان ڏوهه ڪيو. يار نه هجي نه موڳا اڄ تو مان اهڙي حشر ڪيائون الله جي قسم آ. پاڻي پيئندين؟ ها ٿڌو پاڻي پيئندس نه، وارو ڪر. هل بيهه ڀلا. ها چيڪ ڪر پنهنجي سنڀار يار، پوء نه چونجائين. اڙي اسٽارٽ ڇو نٿي ٿئي؟ ها اسٽارٽ ڪيئن ٿيندي؟ او هتان جو مان پنڌ ڪاهي آيو آهيان، پيٽرول ئي ختم ٿي ويس. ها؟ ها. ڇا چئي؟ ها. ڇا ڇا چئي؟ پ پ پيٽرول ختم. اڙي جي پيٽرول ختم. آبڙ. او تون وجهائي ڇو نه پيو پيٽرول هن ۾ ها؟ پئسا ڪونه هيا. پئسا سائيڪل ڪار ها؟ پوء ڪاٿي آئي ڇو موٽر سائيڪل؟ ڇڏ مون کي معافي ڏي ٻي دفعا. آبڙ. معافي ٻي دفعا ڪو ايندي موٽر سائيڪل. ٻي دفعا نه ڪڏهن به نه گهرندو سائين. پيٽرول گهڻا ليٽر آ؟ ٻي دفعا نه گهرندو سائين. آبڙ. آبڙ.